عزو السلام تانا طوبلو فنونا اب مكتتال تركبو زخوركم تعزبتنا خميتن سيوم نلومي سولوس عسر تلكاتيت ساعت شعت استدالو هاجراون زيناتات حيزلكم قريبه زلخو فيلمون زوميه نمكتالكم بخبرنا عدمكو بقندر استزينا فلام حمامة الزوبا دبوب اب محيال كلنتنا وبقعت من سياد زتكور عوده زتوديبهم ቤት ጽሕፈት ኣታዊ ውሽጢ ሃገር ጨንፈር ዞባ ጋሽባርካ ስሉጥን ርትዓውን ኣገባብ ንምትእትታው ይሰርሕ ኣለዎም ኣብ ዞባ ሰገነይቲ ኣብ ዝርግሐ ትካላት ቅድመ ትምህርቲ ዕቤት ተመዝጊቦም ሩስያ ምስ ሃገራት ኣፍሪቃ ዘለዋ ኩሉ መዳያዊ ዝምድናታት ከም ተስፋሕ ገሊጻ መንግስቲ ኩባ በሰንክ እገዳ አሜሪካ ሀገሩ አብ ከቢድ ሕጽረት ነዳድ ወዲኣ ከም ዘላ ሓቢሩ አብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ብዝተኻየደ ሽብራዊ መጥቃዕቲ ብውሕዱ 66 ሰባት ተቐቲሎም ዝርዝር ዜና حمامة الزوبا دبوب اب محيال كلنتنا وبقعت من اسياد زتكوره زتفلالي ناي سرح مشارخت تستساتفو عوده زتوديبهم وكيليرنا شويت قبر برهان زدالو تتصبصبار سيماس مروم كتقربا حمامة ጨንፈር ዞባ ደቡብ ኮማው ሰረት ወዳበና መሰረት ኩልንትናዊ ብቅዓት መንስያትና ብዝብል ቴማ በ10 ለካቲት ኣብ ከተማ መንደፈራ ዓውደ ዘተ ወዲቦም ሓላፍቲ ጨንፈር አቶ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዑ ቃል አካዳሚያውን ቴክኒካውን ብቅዓት ዝውንን ሸውሃት መሃዝነትን ምርምርን ዘለዎ እወታዊ ጥዕናዊ ባህርያት ዘማዕበለ ኣብ ኮማው ጉዳያት ብንጥፈት ዝሳተፍን ዘበርክትን ብኩሉ መዳይ ብቁዕ መንእሰይ ምህናፅ ኣብ ዝተናውሐ ጉዕዞ ዝረጋገፅ መስርሕ ምዃኑ ብምግላፅ ትሕዝቶ ስትራቴጂካዊ ውጥን 5 ዓመት ዘብርህ መግለጺ ኣቕሪቦም እቲ ዓውደ ዘተ ኣብ ጉዳይ መንእስያት ተዋሃሂድካ ንምስራሕ መድረኻውያን ብድሆታት መንእስያት ኣለሊኻ ቀዳምነታት ንምስራዕ ብኡ መጠን ድማ እቲ ዝድለ ሸቶ ንምጭባጥ ብውህደት ንኽስራሕ ዝዓለመ ምዃኑ ኣቶ ግርማይ ወሲኹ ኣነፂሮም ተሳተፍቲ ድሕሪ ዘካየድዎ ዘተ እቲ ዓውደ ዘተ ኣገዳሲ ስለ ዝኾነ ናብ ንኡስ ዞባታት ክወርድ ንተምሃሮ ንምትብባዕ ዝወሃብ መፅሓፍቲ ፍሉይን ብሉፅን ክኸውን ኣብ ኣብያተ ትምህርቲ ባንዴራ ኣብ ምስቃልን ምውራድን ዝረአ ሸለልትነት ክውገድ ከምኡውን ማሕበር ብኣታዊታቱ ስለ ዝመሓደር ክፍሊት ኣባልነት ብግቡእ ክእከብ ዝብል ርእይቶታት ኣቕሪቦም ኣብ ወንበር ባይቶ ዞባ መምህር ወልዳይ ገብረን ወኪል ጨንፈር ትምህርቲ መምህር ጉበን ሓድሽን ብወገኖም ወፂኡ ዘሎ መደባት ንምትግባር ከምኡውን ውፅኢት መንእስያት ተምሃሮ ከም ንምባል ብዝሓየለ ክስራሕ ተላብዮም ኣመሓዳር ዞባ ደቡብ ኣቶ ሃብታብ ተስፋጽዮንን ጸሓፊት ግደፍ ወይዘሮ ኣመተ ንጉሰን ኣብ ዝሃብዎ መዛዘ ምቃል ጉዳይ መንእስያት ቀንዲ ዕማም ሕብረተሰብ ስለ ዝኾነ ኣብ ኣተግበርቲ ኣካላት ዘሎ ርድኢት ብምስፋሕ ብዝሓየለ ክስራሕ መረዳእታ ናይቶም ምስ መንእስያት ጥቡቕ ዝምድና ዘለዎም መምህራንን ወለድን ድማ ብፍሉይ ቆላሕታ ክወሃቦ ኣተሓሳሲቦም ቤት ጽሕፈት ኣታዊ ውሽጢ ሃገር ጨንፈር ዞባ ጋሽባርካ ንኽፍል ተኸጋጥን ፀንሐ ምድን ጓያት ብምፍታሕ ስሉጥን ርትዓውን ኣገባብ ንምትእታው ይሰርሕ ኣሎ ወኪሌርና ቀዳውት ወልደ ዘዳለዎ ፀብጻብ ኣሎ ሚካኤል ሓድጎ ኸርበዩ ቤት ጽሕፈት ኣታዊ ውሽጢ ሃገር ጨንፈር ዞባ ጋሽባርካ ብምስራሕ ምእካብ ግብሪ ንዝርአ ድኻማት ብምእላይ ስሉጥን ርትዓውን ኣገባብ ንምትእትታው ይሰርሕ ከም ዘሎ ገሊጾም حلفت بيت صحفت آتو أمانويل غويتوم أبزها بحبرتا زرقع عبايت صحفت آتو يشتهاجر أبا قردت بارونتو تسني قولج توغمبيا هايكوتان شامبو كونتراي مسمدراتو مردات حبرتا سب بحفشا آتاوي نايزروخ بول كسواتن تكالاتن دماء بفلاي كم تزد لسلزي عبي مسرع مكاو قبري كم تي تسويت زقبرولو كم زي سوقوم بملكات زرقع بمسفح قبر منقسي بقبو زقبلو بايتا نمتتاحك أدامنا تواهيبو كم زلو أرديوم كل سب كل زيقا كفال قبريو أكاب قبريها كلن أكلات منقستها قبرنا يم أكاب قديتها اللوان معناته من جاتاوين كابزي باجتن كابزي زكاب قبري سلازخنه زيغنا تاو قديتها ون سلازخنه كل سبنا يم خفال قديتها اللو وعيل كحدير كها قبرن موتن سلازي يترف تزي كفل زلون كتغفل مخانو ينا نفلت كابز قبو قبري كم تزد اللي يكبالو كنبل لا ينخلينا نقن سعرتات قبري معناته كفال قبري أب عامد زرقة أتاوي ويكا ورحاو زرقة أتاوي بحق أفليتو قبر خافل كم زلوا
ዝተፈላለዩ መምርሕታት እውን ወጸሉ እዩ ንሕና እውን ብኡ ኣገባብ ንኣታዊ ሓቀኛ ኣታዊ ንኸፍልጥ ኢና ንጉድዶ ማለት እዩ ዞባ ጋሽባርካ ዝተፈላለዩ ንግዳዊ ንጥፈታትን ሰፊሕ ሕርሻን ዝካየደሉ ብምዃኑ ዜጋታት እቶት ዝኸዓብትሉ ርሒብ ዕድል ከም ዘለዎም በዚ መሰረት ካብ ዝረኸቡ ኣታዊ ዝእከብ ግብርን ቀረፅን ማዕረቲ ዕድላት ክዓቢ ከም ዝግባእ ዝጠቐሰ ኣቶ ኣማኑኤል ቁፅሪ ናይቶም ኣታዊኦም ብግቡእ ኣፍሊጦም ግዴታኦም ዝፍጽሙ ውልቀ ሰባትን ትካላትን ውሕድ ስለ ዝኾነ ንምብራኹ ብውህደት ይስራሕ ከም ዘሎ ሓቢሮም ረብሓን ኣገዳስነትን ግብሪ ብግቡእ ከም ዝግንዘቡ ዝጠቐሱ ከፈልቲ ግብሪ ብወገኖ ወርሓዊ ዝኽፈል ቀረጽ መሸጣ ንኸፈልቲ ግብሪ ካብ ተደራራቢ ዕዳ ዘናግፍ ብምዃኑ ብዕቱብ ክትሓዝ ከምኡውን ወነንቲ ትካላት ካብ ዝረኽቦ ትርፊ ዝኸፍሎ ግብሪ ኣብ ነፍሲ ወከፍ 5 ዓመት ብስሩዕ ስለ ዘይግበር ዝሕተትዎ መጠን ክፍሊት ክልዕል ጠንቂ ይኸውን በምህላው ኣቓልቦ ክግበረሉ ኣተሓሳሲቦም ወርሒ ወርሒ እንጃ ትኸፍል ኣብቲ ወርሒ ወርሒ ምስ ከፈልካ ዳሕራይ ኣብቲ ግብሪ ትኸፍል ኣብ ዓመት ካኒ ሓገዝ ዝኾነካ ማለት እዩ እንተዳ ወርሒ ወርሒ ከፊልካ ነቲ ንዓመት ትኸፍሎ ግብሪ ሓገዝ ዝኾነካ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ማለት እዩ እንታዩ ከም ዝርዳእኒ እታ ወርሓዊ ክንከፍል እንከለና ንኸፍላ ገንዘብ ዳሕራይ ኣብቲ ሓሲባ ስለ ትመፀካ ትቃለለልካ እንተዳ ወርሓዊ ከፈልካ ፀኒሕካ ኣብ ዓመት ክትከፍል ድሕር ፀኒሕካ ግን እቲ ንመንግስቲ ክትቦ ዝግባእካ ዝነበረ ገንዘብ ናትካ ኮይኑ ስማዓካ እሞ ክትከፍል ከለኻ ይበዛሓካ ይመስለካ ገለ ኣብኡ ጥቕሚ ዘለዋ ኮይኑ ትረአየኒ እታ ናይ ወርሓዊ ንኸፍላ ኣብ ትርፊያ ትርፊ ምስቲ ወርሓዊ ምስቲ ዓመታዊ ንኸፍሎ ወይ ከዓ ምስቲ ወርሓዊ ንኸፍሎ ተገሚቱ እንተዝኽፈለና ፅቡቕ ዝኾነ ይኹን ሰብ ግን ዝሽገር ዘሎ ብፍላይ ብፍላይ ኣብዚ ትርፊያ ትርፊ ሰብ ኣብዚ ዝሽገር ኣሎሞኒ እዚኣ ተተሕሰበላ ፅቡቕ ነይሩ ኣብ መሸጣ ቀረፅን ኣብቲ ናይ ወርሓዊ ክፍል ዝኽፈል ፀገም የብሉን ግን ኣብቲ መወዳእታ ዓመት ክኸውን ከሎ ኩሉ ሰብ ብሓንሳእ ስለ ዝመፅእ ኣብቲ እዋንቲ ናይቲ ሰብ ፅቕጥቅጥ የጋጥም እዩ ብኡ መጠን ቁርብ ኣብቲ ናይ ሰራሕተኛ ፀገማት ኩሉ ይኽእል እዚ ከዓ ዝያዳ ናይ መንግስቲ መፍትሒ ክገብረሉ እዩ ዝግባእ ኣቶ ኣማኑኤል ኣብ መወዳእታ ጠንቂ ናይቲ ብኸፈልቲ ግብሪ ዝቐርብ ዘሎ ቅሬታ ዝኽተልዎ ኣታዊኻ ብልክዕ ዘይምፍላጥ ጉጉይ ልምድን ዋሕደ ኣባላትን ምዃኑ ብምሕባር ኩሎም ከፈልቲ ግብሪ ኣታዊኦም ብልክዕ ኣፍሊጦም ኣብ ግዜኦም ግቦኦም ክፍጽሙ ምምሕዳራ ድማ ዘይሕጋዊ ንግዳዊ ንጥፈታት ንምግታእ ስጉምቲ ክወስዳ ኣተሓሳሲቦም ኣብ ንኡዞባ ሰገነይቲ ኣብ ዝርግሐ ትካላት ቅድመ ትምህርቲ ዝምስገን ዕብየት ከም ተመዝገበ ብ6-7 ለካቲት ኣብ ዝተኻየደ ኣኼባ ተገሊጹ ኣብቲ ወከልቲ ዝተፈላለያ ትካላት መንግስትን ናይ ስራሕ መሻርክትን ዝተሳተፍዎ ኣኼባ ቁፅሪ ትካላት ቅድመ ትምህርቲ ካብ 24 ናብ 35 ክብ ከም ዝበለ ተሪፈን ዘለዋ ሰለስተ ዓድታት ንምሽፋን ድማ እቲ ስራሕ ቀጻሊ ምዃኑ ተገሊጹ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡዞባ ሰገነይቲ መምህር ተስፋ ኣለም ኣብርሃ ብወገኑ ብቕዓት ትምህርቲ ንምሕያሽ ብዝካየድ ዘሎ ጻዕሪ ዝሓለፈ ዓመት ኣስታት 84 ሚእታዊት ዝነበረ መጠን ምሕላፍ ተምሃሮ ሎሚ ዓመት ናብ ኣስታት 88 ሚእታዊት ክብ ከም ዝበለ ብርሂዮም ኣብ ዓመት ትምህርቲ 2024-2025 ብዝተመዝገበ ውፅኢት ሃገራዊ ምርምራታት 12 ክፍልን 8 ክፍልን ንዞባ ሰገነይቲ ብደረጃ ዞባ ካልአይቲ ክትከውን ከም ዝበቃዕት እዚ ድማ ውፅኢት ዝካየድ ዘሎ ውሁድ ስራሕ ከም ዝኾነ ረዲኡ ኣብ መወዳእታ መምህር ተስፋ ኣለም መደብ ምሸታዊ ትምህርትን ኣገልግሎት ትምህርቲ ንኣካላውን ምዕባላውን ስንኩላንን ጽቡቕ ይግስግስ ከም ዘሎ ብምጥቃስ ንጥፋእ መሃይምነት ናብ ዜሮ ዝወርደሉ ግዜ ርሑቕ ከም ዘይኮነ ሓቢሮም ወኪል ኣመሓዳር ንዞባ ሰገነይቲ ኣቶ ገብረ ኺዳን ደባስ ድማ ተምሃሮ ኣብ ትምህርቶም ዝያዳ ንኽግደሱን ንኽሕይሉን ተራ መምሃራንን ወለድን ንምዕዛዝ ጎስጓሳት ክካየድ ተላቢዮም ኣብ ንዞባ ሰገነይቲ 35 ናይ ቅድመ ትምህርቲ 30 ድማ ናይ ስሩዕ ትምህርቲ ትካላት ኣለዋ ኣብ ንዞባ ሰረጃቃ ጽልዋ ራሕቂ ኣብያተ ትምህርቲ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ውፅኢት ተምሃሮን ንምቅላል ይስራሕ ከም ዘሎ ሓላፍ ኣገልግሎት ትምህርቲ ናይቲ ንዞባ መምህር መሪሕ ኪሮስ ገሊጹ መምህር መሪሕ ነዚ ገለጸ ብ9 ለካቲት ኣብ ምሕዳር ከባቢ ጣዕረ ሽዕናና ላይ ትርከብ ናይ መባእታ ቤት ትምህርቲ ናብ ማእከላይ ደረጃ ዝተሰጋገረትሉ እዋን እዩ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ሳሙኤል ሰመረ ብወገኑ ኣቐዲሙ ተምሃሮ ናይ ማእከላይ ደረጃ ትምህርቶም ንምቕጻል ኣስታት 8 ኪሎ ሜትር ናብ ሰረጃቃ ክጓዓዙ ምጽንሖም ብምሕባር ኣብዚ እዋን ግን ኣብ ማእከል ዓዶም ክመሃሩ ጀሚሮም ከም ዘለዉ ብርሂዮም ኣመሓዳር ንዞባ ሰረጃቃ ኣቶ ክፍለ ማርያም ገብረ መስቀልን ኣመሓዳር ምሕዳር ከባቢ ኣቶ ሙሴ ኢዮብን ብወገኖም ነበርቲ ገንዘቦምን ጉልበቶምን ኣዋሃይዶም ተወሳኺ ክፍልታት ክሃንፁ ምዃኖም ገሊጾም ኣብ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ሓላፊ ምሕዳርን ፋይናንስን ኣቶ መስፍን ወልደ ስላሴን ሓላፊ መሰረታዊ ትምህርቲ መምህር ሰርፁ ተኽላይን ድማ ተምሃሮ ተፈጢሩሎም ንዘሎ ዕድል ብግቡእ ክጥቀምሉ ወለዲ ድማ ብደቆም ግቡእ ክትትል ብምግባር ኣብ ምዕባለ መስርሕ ምምሃርን ምስትምሃርን እጃሞም ክበርክቱ ተላቢዮም ልዕሊ 300 ስድራ ቤታት ዝነብራ ምሕዳር ከባቢ ጣዕረ ሽዕናና ላይ ካብ ኣስመራ ንሸነኽ ሰሜናዊ ምዕራብ 27 ኪሎ ሜትር
رحقات ركاب حماد زوبا ساوان تكالات لعلواي تمرتن بتشعتن عسرتن لكاتيت ندقان سيو تمهارو كوليجات أبقتصال قعزو هيوتن زعقزان استمهرو وديبام اتي بموهاد ماكلاي بيت صحفت حماد أبسمر استوهاب استمهرو أفلطو تمهارو مدلاو مصنعتاو صحف كمون تساتافنتن أب محبر قطباوي بوليتيكاون لمعتاون مدبات نمحيال مخانو حلافي چنفر بوليتيكاو قدايات ويزرو يوهانا تولد قليتام أبال هاجراويت كوميتا محيال دكانستيو من سي سامسوم اسكندر بقدو كند على مانايت مدب أفراين نتنن سوتافي إن معزاز مهانو بمتقاس اتمدب كاب كلتشان عسرتو شوعتن عامة مهرت بهاجر درجة سرح اللهم تسنحن كم زقصلنا بريهم تساتفتي بقدان ناقداس النتناي تستمرو بمتقاس سرعنا يجزي سليدا حزو خكاية تلابيان حلافي تاماد زوبا ساوان لعلواي تكالات لعلواي تمرتن ويزرو أبراش حتى يبزهبتو مزازم قال من سياد تمهاروك اللستناي مساء مدوات مخانن تجنزيبا نستوها بناستمرو بقبر ترجمة أصحى خيرام زي سابزين هاتات هاجرات وصاي كرات تعذبتنا نمكتالكم دقيمنا بخبر نقدم زينا وصاي روسيا مس هاجرات أفريقيا زلوا كل مداو زمدناتات كم تصفح فليتا إذا استعبر منيستر قدات وصاي روسيا سيرجي لافروف تمالت شعات لكاتيتاب كتما موسكو مس تنزانيا ومزنو محمود تابيت كومبو عبد زكايدو زربيو روسيا تنزانيا نابتركب أبسلاتات ساعات مكلخال نقدن زلون شركنتاو زمدنا نمد مفعك سرحة سماميعان تقوارت سمم معاتنا من رقات سروعنا يسب مزركبات كم زكايدا دما فليت أنا اللوان أب كلتشان إسران حموشان متى نقداو من لوات روسيا تنزانيا مستناي كلتشان إسران أربعة كنا تصير كله بالعلي إسران مئتاويت كم زعبه تصابات يتاصم منغست كيوبا بسنك إجدان كردان أمريكا هاجروا بكبير حسرة نداد ودقة همزة لحبيرو اتي كستات بمحبر وطباون اتفتات هزبي أقدموا ترأيو زي فلتصات فتيرو خمزلو اتمنغست قليسهم كما قالت تريو كابنا بن كيوبا بزقبر برراتات مسنقال كقات انجميرو خمزلو نافليتهم أمريكا خبش عند شعات ميتن سوساتات قبل على كيوبا صنعاتو زلا أقدا كانت أنكنا يتحسرت كوينو كاب فنزويلا ناب كيوبا نزلا أخذ نبرا نداد دحر معقاتها دما مليسو خمز قددت سبسوات يردوم من محدار بريزيدنت دونالد ترامب بورحة حساسنا يزحلف عامتها فنزويلا وتهدر وسرحيت بمكياد نسدد ندادي أب تحت وتصور خمز أطوي رسعن دحرت فتصامي زبزحت لخونه دادي كاب فنزويلا هتشمز صنحت كيوبا قداي كم زخونتي تقاس بريزيدنت ترامب ناب كيوبا ندادي يبلع لزلقها هاجرات وسخ قرص كم زقبري تنقق بمهلاو حصرت ندادي كيوبا مليسو كم زخرر يأمات أب زحلف سالستي أب ديمقراطية ريبابليك كونغو بستغايد شبراو متقعتي بوحدو سوسان شدشن سلماويان سوات كم تقتلو مع كنازينك عليهن بتي أب مبرغاو شنخ كونغو استفتصم متقعتي عسرتات كم زقصلو سبصتا هاجر حبيرام زاقيت حلافنت نايت متقعت زوسد أكل كانت زيله مشبراو جوجل دعش متحاز زلهم عطقات زفتصمو خون كم زغل توم سمزامي توم اللوم اتي متقعتي اب تقباب نصنحت توزي من رجاء مليسو خريرو خمزلو ناي قربات عزب تحبيرام اب ديمقراطياوي ريبابليك كونغو اب مونغو سراويت منغستن عطوات جلتاتن زكازلو عطقاو ግጭት ንንቅሳስ ካልኦት ሽብራውያን ምቹእ ባይታ ፈጢሩ ከምዘሎ ይጥቀስ ኣብታ ሃገር ንመቕረሒ ፀጋታት ዘቋምቱ ልዕሊ 100 ዕጡቃት ጉጅለታት ከም ዝንቀሳቀሱ ይግለጽ ሓይልታት ፀጥታ ቱርኪ ብዘካይድዎ አንጻር ምስግጋር ዕፅፋር ዝቐንዐ ሰፊሕ ስርሒት ልዕሊ 300 ገበነኛታት ከም ዝሓዙ ገሊፆም በቲ ኣብ 14 ከተማታት ዝተኻየደ ዝተዋሃደ ምንባሩ ዝተጋወሐ ስርሒት حيالو مرببات نايت زي حقاو نقدي بتحت وتصير كم زوعلون حبيرام اتي سرحي تقدموا اب ترك خابس تغيرت مساسال علامه زلو سرحيتات اتسفحن زبزعو قبنيات استتحزلون مخانو صفصوات يملكتو مسغغار عصفارس كاب قند تاو صقمات مخانو زغلص منغست تركي تسرحيت قوصل مخانو فليتلو كما قالتي سرحيت سراويتن حيلتات صطان تركي حلوا دوبات كتررو بريزيدنت طيب اردوغان عزيز الله
بريزيدنت سمين كوريا كيم جونغ أون سراويت هاغورو بكلتشان 26 ناي وق جنبار كم زسفة حفليتو بريزيدنت كيم نز قالت بمغنيات مبل 78 عامت من مسرات سراويت سمين كوريا بشمونت لكاتيت نام ماكلاي بيت صحفة منستر مكلخال متصحب فتسمو لأوانيو أبزوت صلاح مش عامتات وتهدراو عقم سمين كوريا نمدل دالن ممعوال استدالو حدش وتهدراو وطن أمودة ثور حلكاتي تابز كايت تاشعي قباء سلفي بوقع خلص مغانو بريزيدنت كيم بتوسخانت سيروم تحدش وطن نمعبال مسفحن استراتيجيكاون تاكتيكاون نيكولاساو عقم سمين كوريا قدام نزهب كم زخون مستقود دايك قربت زلوم تنتن تباقو أميتو مالو بريزيدنت كيم النعبي نزغي زلو طلبات هاقور ملا أب كلتشان إسران شدشان متن مفراي مسايلات تتوكوستن بزل على سفح مودة ثور حتى حساس كلتشان إسران حموشن تزاز مهاو الزكريو أمريكا بحوس دسيت كوريا تكايدو زلا وتهدراو متقطاو وتهدراو عقمها تدنفع كم زقد دايا سمين كوريا تحذر اتتخطاخ متقطاو مزي قارت سمين كوريا نتيا كلتشان شدشان كلتشان تشعتن كمون كلتشان أسرتو شوعتن زكايدو توني كل صاو فتناتات كدقمو خن تخيلها تتنقى زلا كلولاو حوس دسيت كوريا بفلاي كابز على فقر وعمتات الناخر خمس متسه نايك ربات عزبتي يتاوصون تشاينا أبتي سعود عرب كابشمون تخسب 10 لكاتيت انقدو زلا هقراو مرئيتا صوار نوتهدراو عقمان نايم كلغال تكنولوجي انزن صوارق ناي عير مريتن بحرن زمناو صوارن وتهدراو نواتن مرئيتا غريبا أبزي مئتي وتهدراوين كوبانياتا تشاينا ستساتفو زلوا مرئيت بغندو ساب مارينات نمعنا وتقلقل 10 كيلومتر نايم قوعاز عاقم زلوا سبال ونفاريت كمون نايمت قعتن دهساسن سبال هيليكوبتر العلا غلوا ورخيبنا اللوا بزي كازي اللي علفت ندمت زون شفت صار مركب ميسايلات ترى صور سرعة مكلغال اير زمناويان نفرت وقع درعات مكاين تانكتات زمناويان مرخب وقع روبوتات كال استفلال يصورن بخبانيات تشاينا قريب الله سعود عرب اب نفس وكف كل تعمت انقدو اهقراو مرئيتا صور اب ماكلاي مبراء كابز كايدو عبيت مرئيتا صور حدا مخانيوم صبصوا زحبرو كان علامة نايز مريت سعود عرب كساب كل تشان سالسانا بزولو غزي 5 ميتاويت كاو تهدراو وصايتاتا بوشت او عقمي نمتكا نزحان تصصتو مدب نمعوات زعلنا يوم روسيا اب العلي اوروبا او حبرتن كيدان سيمين اتلانتيك نيتون متقعت تكايد مدب يخون مخنيات كم زي بلا منستر غدايات وصايتا هاجر سيرجي لافروف مع كنا زينا غليصوم تخوينا جن روسيا كاب ابال هاجرات اوروبا او حبرتن نيتون كمصا زخلو متقعتي كل مراصيتات تقيمه ترير ملس غبرهم تهبلو منستر لافروف اطنقيقلو وانا صحفي كيدان سيمين اتلانتيك نيتو مارك روت روسيا وشت 5 عامات نيتو تتقعهم تقل بمطنقا ابال هاجرات وتهدراو وصايتاتن كعبيان عام مكلخلن كدنفعان ابي ورح تحسس كلتشان 25 مصوع الذكريوم بزي كازي وتهدراو ازاز جيرمان كارستر بريان هاجروا كلتشان 29 مس روسيا خكايد نزغل كوينات دلو تختكون ابز حلف عامت مصوع يرسعن منغست روسيا نتيا بالعلنيتون اوروبا وحبرت المتقع تخكايد مدب كان زلو قربولو صنحه تدغاغام خصتات زي حلافنتاو قبل كنصقو صني حلو قند طنقمو لاع كوينات يوكرين زغونه نيتو نروسيا بكبابا نمئتاوا بمبرقاو اوروبا صعو وتهدراو منقسقاسات ككايد مصنحو زفلط يوم زيناتات نمززام ارس زينه خدق ملكم أمامت زوبا دبوب باب محيال كل انتنا وبقعت من اسياد زيته كرعة ودزته وديبهم يتصفتاتا وشتا هاجر ጨንፈር ዞባጋ ሽባረካ ስሉጥን ርትዓውን አገባብ ንምትእትታው ይሰርሓሎ ኣብ ኖዞባ ሰገነይቲ ኣብ ዝርግሐት ትካላት ቅድመ ትምህርቲ ዕቤት ተመዝጊቦም روسيا ምስ ሃገራት ኣፍሪካ ዘለዋ ኩሉ መዳያዊ ዝምድናታት ከም ተስፋሓ ገሊጻ መንግስቲ ኪዩባ ብሰንኪ እገዳ ኣሜሪካ ሃገሩ ኣብ ከቢድ ሕፅረት ነዳዲ ወዲቓ ከም ዘላ ሓቢሮም ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ውሕዱ 66 ሰባት ተቐቲሎም
حفشاو زيناتات تزازيم الله مستروف مدباتنا نحدقكم بوغني برومشات